جنت ءَ مدینہ نے۔ حالانکہ اے گپ غلط ہے۔ مدینہ کلیں و جنت ءَ نہ رو، بلے اللہ رسول صلی اللہ علیہ وسلم مسجد شریف اے جنت بہر، کل مساجد، اے روایت و اے گپ ہست۔ و ہنو ہم جنت یک چنڈکے مسجد نبوی تہا ہست و موجود ہے۔ و پدا ہمے پیما ادا بحث ہستیں باب مسجد بیت المقدس، بیت المقدس مسجد، یعنی بیت المقدس جند، اے درہیں چیز اے بنگپ و موضوع تہا ہستاں۔ و پدا باب ہستیں ابواب العمل فی الصلاۃ، نماز تہ کنگی کار چی چی ہیں؟ معلوم ہے۔ رفع یدین، تلاوت، رکوع، تسبیحات، سجدہ، تسبیحات، یہ کل معاملہ۔ اے نماز تہ عمل کنگی مردم۔ نماز تہا اے عمل انسان را انجام دیگی۔ چی کنگی، چی نہ کنگی، رکوع کنگی ہیں۔ اور رکوع تہا تسبیحات وانگی ہیں، دنیائی حبر کنگی نہیں۔ اللہ۔ کل طرز و طریقہ بھی موجود ہے۔ تو اے مردم را بایدیں کہ یاد ببنت و بایدیں کہ مردم علم و تجربہ تہا ببنت تاکہ نماز آرا ہما پیمیں تامی و لذتی کہ اللہ بخشتا، ہما تام و لذت آرا برسیت۔ کلیں یعنی نماز ترتیب و طریقہ اے ابواب تہا لکھتگاں۔ شریں عمل ہم لکھتگاں کنگی و اے ناشرین و نامناسبیں حرکت و گپ و حال ہم اے حصہ تہا موجود ہیں۔ اللہ رب العزت کمی کوتاہی اندر وز کنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔